اوهان جي سماعتن تائين radio voice of Sindh London. اڄوڪي دور ۾ مظلوم ماڻهن جو انتهائي سگهارو آواز انٽر نيٽ جي آڌار دنيا جي ڪنڊ ڪڙڇ تائين مظلوم ماڻهن جي مسئلن کي پهچائيندڙ دردمند ماڻهن جو آواز بڻيل radio voice of Sindh London جنهن تان اسين اوهان جي خدمت ۾ پيش ڪندا آهيون گلابن جهڙا گيت، معلوماتي پروگرام، ان سان گڏوگڏ ڏاهن جا قول، تقريرون ۽ تحريرون. ڇا اوهان radio voice of Sindh London جي يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪيو آهي؟ جي نه ته هينئر ئي يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪريو، لائيڪ ڪريو ۽ وڌ ۾ وڌ اسان جي پروگرامن کي دوستن تائين پهچايو. خوبصورت شاعر فياض چنڊ ڪليري جي خوبصورت شاعري. جنوري جو مهينو آهي ۽ جنوري کان شروعات ڪريون ٿا. جنوري جي حوالي سان خوبصورت نظم وري آ جنوري جانا وري آ جنوري جانا رني آ دل چري جانا مگر هي جنوري ڏاڍي اڪيلي آ. ڊگهيون راتيون ڊسمبر جون ويون مهڻي جيان گذري. دريون سڀ دستڪن جي لئه گهڙي پل لئه ستيون ناهن. اسان جي خواب جون ڳالهيون اڪيلائي سليون ناهن. اگربتين جيان هي دل مزار زندگاني تي سڙي بس خاڪ ٿي ويندي. اوهان جا نيڻ روئيندا حياتي پاڪ ٿي ويندي. ۽ دل جي سرد خاني ۾ جڏهن به ياد جي سگري اچانڪ ئي دکي پوندي. هوائن جي هٿيلين تي پراڻي پيار جون چميون اوهان جا ڳل ڇهي وينديون. بدن جون بارشون ساريون جواني جي سمندر کي نهاري نير ٿي وينديون ته پنهنجي بي قراري جي ڀريل بادل کي تون جانا وسائيندين وسائيندين مگر ڪاٿي وسائيندين. سموري جنوري توکي اڻيندي خواب جان پر تون اسان جي جسم جو سوئيٽر ته بڻجي ڪين ڪي سگهندين سموري جنوري توکي انهيء رات جو قصو سڻائيندي، اها جا رات پيرن ۾ نرم بستر جيان پئي هئي. اسان جا خواب زخمي هئا. چپن جون پنکڙيون ساريون اسان چونڊي ٿڪا هئاسين. ڪهاڙي خوف جي هئي ڄڻ اسان جي ذهن تي حاوي. اسان جي دل به هئي آوي، سمورا ڏک سڙي ويا پر وڇوڙو وال ڪونا جين. اسان جي درميان ڦاٽو. سمورا خواب رک ٿي ويا اها به جنوري هئي ۽ اجها هي جنوري آهي مگر تون مان نه ساڳيا هون اسان هڪ صبح جي لاء پرين ڪيڏا نه جاڳيا هون پرين ڪيڏا نه جاڳيا هون. اسان کي ڪونه در مليو رڳو مسافريون مليون سفر پٺيان سفر مليو رڳو مسافريون مليون نگاهه ڪا به مهربان دل پناهه ٿي سگهي پٿر جو هر شهر مليو رڳو مسافريون مليون اڙانگهه پيچ راهه هيا پنهون جا پير گم ٿيا ۽ پيار در بدر مليو رڳو مسافريون مليون هرڻ جيان اسان جي دل پڙاء لئه رلي هئي. هرڻ جيان اسان جي دل پڙاء لئه رلي هئي. سراب منتظر مليو، رڳو مسافريون مليون. اسان ته چنڊ عشق ۾ وڃائي سو جنم ڇڏيا، نه حوصلو ثمر مليو، رڳو مسافريون مليون. خواب خوشبو سچائي سلامت هجي، ديس تولئه وفائي سلامت هجي. ڪا ڪهاڙي نه ان جي بدن کي ڪڇي. جنهن محبت نڀائي سلامت هجي، پنهنجي ٻولي جي جنهن لڄ قائم رکي ٿڃ امڙ جي ملهائي سلامت هجي، چنڊ خون ۽ جگر سان لکي شاعري تنهنجو پورهيو ڪمائي سلامت هجي. موت سپنا نه ماري سگهي ٿو ڪوي، درد جيون سنواري سگهي ٿو ڪوي، مينهڙا ڏينهڙا ياد وانگي وسن ڪو ته سڏڪي سنڀاري سگهي ٿو ڪوي، هي اتر ۽ ڏکڻ جو وڇوڙو ازل، سوچ امڪان جياري سگهي ٿو ڪوي. گهنڊ ڄڻ گهاء جان، رات وڄندو رهيو، حوصلو سج اڀاري سگهي ٿو ڪوي. آء هاڻي سکي مينهن جي بوند جين، هي هجر باهه ٻاري سگهي ٿو ڪوي. چنڊ ڪهڙي خبر ڪٿ کٽي هي سفر. ڪيئن ٿيڻي ڪو ٽاري سگهي ٿو ڪوي. ڪا عمر نه آهي انڌيري جي، ٻڌ سين صبح سويري جي. او شاعر پڇ تون وڻ وڻ کان، ڇا معنيٰ گٽ گٽ ڳيري جي. او چانڊوڪي ڪا رات ته ڏي ٿي ساٿي رين بسيري جي. طوفان جو ڏک پڇ جهرڪي کان، وئي آس اجڙي آکيري جي. تو مرڪي اڳتي وک کنئي، مون پيڙا پرکي پيري جي. هاري جون اکيون الڪا الڪا ٿي اڻي آ بٽائي ديري جي. ڪا چنڊ نه موسم ٿيندي آ هر ماڻهو من جي ميري جي. اوهان جي هٿن جو سهارو هيو ته هر خواب ڪيڏو نه پيارو هيو. اسان جي هٿن مان ٿي ترڪي ڪريو سندي حسن ڄڻ ڪوئي پارو هيو. تون وڇڙين ته آگم اکين ۾ هيا. تون وڇڙين ته آگم اکين ۾ هيا ڀنل چوڏسائن نظارو هيو. ڏکن جي سمندر ۾ وياسين لڙهي سکن جو نه ڪوئي ڪنارو هيو. عجيب امتحان وٺن هي غربتون ڪمال هن تباهه ٿي به ٿا کلون هي عادتون ڪمال هن. ملو ته سو جنم به ڄڻ گهڙي ۾ ٿا سمائجن اوهان به بي مثال ۽ چاهتون به ڪمال هن. نه دل سڙي ڪڏهن ڪٿي ٽڪاء ڪو به ماڻيو رولاڪيون هي روح جون هي فرصتون ڪمال هن. ڪو پيار لئي سڪي مري ڪو پيار کي ڌڪي پري خدا جي مالڪي غضب وراثتون ڪمال هن. سموري رات يار جي ٿو سار ۾ ٻڏين ترين ڪوي سندي جنون جون عبادتون ڪمال هن. ملي جڏهن هو چنڊ ٿو اکيون ٿيون آبشار ٿين. چرن نه چپ نه ئي اکيون وضاحتون ڪمال هن. اوهان جي سماعتن تائين radio voice of Sindh London.